باسان دوك جوانو ويلي يوين ما قشو الدنيا سنو دابا ما قشو يبن جوانو دابا ربش بندم سن محبت رب تر يسن جهنم الزار نبي اكرم صلى الله عليه وسلم جوانو سن محبت تموش ليسن مين جوان كاقشن جهنم الزار امي شاز رب كرك نيول هم تمائل بكرم ہے کوئی سائل ہی نہیں هم راه دخلاوي كسي کوئی راه روي منزل ہی نہیں تاك چشم پیٹ جهنم نار حرام يوس چشم بچے تم چیز وچھنے نش يم چیز ربن چھ کمیت حرام تم کیا گئی مطلب جوان گو کوچنگ سینٹر جوان گو کالج جوان گو یونیورسٹی ات پیس گار محرم کوڑ بت امس کو وچھن کیا چھ حرام دلن کورس شوق بہ وچھ یہ چھ پری ہش خوبصورت مگر خوف گوس تاری نیرت چلس انی اخاف اللہ پت جھکاو نظر ما وچھن گار محرم اس جھکاو نہ چشم نبی سو فرما ات چشم پہ جہنم نار حرام ایمان آپ کے خاندان کی وجہ سے ملا ہے بلال کو عزت مقام مرتبہ نبی کے صدقے ملا ہے آپ کے گھر سے ملا ہے آپ کی خیرات ہے آپ کا صدقہ ہے بلائی لگو ولو بدم آسان بلال چپڑا اشہد ان محمد رسول اللہ یاد رود اس نبی صاحب چھن یہ تھا بلال دس اچانک نظر اشہد ان محمد رسول اللہ ایتما چھو نبی صاحب ایتنی گے بھی جوان گو کوچنگ سینٹر جوان گو کالج جوان گو یونیورسٹی ایت پیس گار محرم کوڑ بیت امس کو مچن کیا چھو حرام دلن کورس شوق بہ وچھ یہ چھ پری ہش خوبصورت مگر خوف گوس تاری نیرت چلس انی اخاف اللہ پت جھکاو نظر ما وچھن گار محرم اس جھکاو نہ چشم نبی سو فرما ات چشم پہ چھ جہنم نار حرام ات کن روب زائے جس کی آنکھ قابو میں نہیں اس کا دل قابو اور جس کا دل قابو میں نہیں اس کا ایمان کبھی نہیں سلب ہو سکتا ہے حضرت اندر چ فرماون فرموک ایکس جوان است اگر رب سن خوف سے چشمو کی اوش قطر ہوئے فرموک اس سارے مجمع کو اللہ مغفرت کر دیتا ہے اتکن رب زائے قربانی دتن نا بڑو ولی چو وینکسو یم سن چشم اس پاک یم سنس چشم پاک گئی شرم حیا لوگن چشمن مز زنجو یہ وقت کا کتب بنے گا الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أم ما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فليضحكوا قليلا وليبكوا كثيرا قال الله تبارك وتعالى فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيا وقال النبي عليه الصلاة والسلام التائب من الذنب كمن لا ذنب له
أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، رب يسر ولا تعسر وتمم بالخير، وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. قابل قدر بزرگو نوجوانو، اللہ تعالیٰ سنچ بے حد حمد و ثنا ایم رب زلزلال اس با ایمان بنا، الحمدللہ لش بید عبد بید کرول بدرود السلام رسن برزات خیر الانام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نحدث مبارک مقدس مطہر پاک منزہ مکرم ذات اقدس اسمت اللہ تعالیٰ شکرین پاکس مز فرماؤن فَلْيَضْحَقُوا قَلِيلًا، مسلمان چھو مخاطب اصل ایسو کم، وَلْيَبْقُوا كَثِيرًا وَدَنْ ایسو زیادہ، سوال چکا سن پود تل چھونا اسنوی اسن چھو یکت اسنس چھو منح کرمت، یہ شایتن مراد سو اسن یت پیٹ انسان کمبرائش گنمت اور پت سن امسن دل مرد کرت، نتھیس رب زلجلال یاد، نتھیس نبی اکرم صلی اللہ علیہ وسلم یاد، نتھیس عالم برزخ یاد، سو اسن آو منح کرنا، نفرمو پان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ امساد اک مسلمان بیس مسلمان سید اسن اسن چو ملن ملاقات کرن کت کت اسن اسن مسکرات سان اخلاق سان، فرمو کہ اللہ تعالی قیامت اسمز امسید ملنا اسن اسن ملن، اللہ ویشن سو اسن، حالانکہ نبی صوب ایسن مسکرات ہوئی تراؤن کی ہاں ٹھٹھارے ایسن نبی صوب مارن کی بلکہ مزاق تا اس مز کرن بج موج آئی خدمت اس مز عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگا ساز جنتس، نبی صوب فرمز ہوئے بجنا گئے اسنی جنتس، سگئے ودن ودن حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تہندس خدمت اس مز عائشہ نبی صاحب یت کٹ فور فرمو اوش تو چوز وسن ام پتایس حضرت عائشہ صدیقہ سویت، نبی صاحب اس کروک عرض یا رسول اللہ نازم اس بجماج پیشو کرمت، نبی صاحب فرمو اس کیا سن ہے نازم سے چھو دے برمت بج گیسا دے جنتا سی، نبی صاحب فرمو اس عائشہ میوان سا غلط میوان مطلب اوس اللہ تعالیٰ بنائے بڑن تو بجن لکڑ جوان قیامت اسمز پترہ ایک جوان بنائیت کوت، میوان اس بڑ گئیس نا جنتس کے ہیں کائی تک گئیس امیز بنائے روب جوان دویتر بور یا تیتر بور، نبی صاحب اس مزاق تا کر ہاں مزاق گئیس آسون شریع حدود اندر اندر گر شریع مزاق گئیس نا کرو اپوز ونو پت اسنا ہوک لرک یہ چھو ناجریس اپوز کیا گو اپوز گو اس چھنا کونس دراؤن کلفس مز پت چھتا پیان وار دیون یت کرتا آو کلو دن آو نا اس چھو کونس کلفس مز وار چھو دنائی بے نفرن دو دتا کلو وار چھو نا دنائی
أيش دبوس أوى علماء كرام لكن يجي لانه دي كذي جوده أجن كاتا يلجا بدي بدي تابلو شد كرمي أبجيس يلجا بدي بدي دوقة شد كرمي بهرحال أسمج بهرحال كم نبي أكرم صلى الله عليه وسلم مش مسكرات تراون صاحب سبنتش أسناؤن مگر خوازناؤن أشك سويت سويت فرمو الله تعالى فرمو وليبكو كثيرا ودن كغش سعادة بات فرمو صحابا ود ود اگر تي زياد کرو اچھو انام پروردگار كي حز انام يا رسول الله فرمو صحابا اكي سديس باق اسمو فرمو دون چشمن پر جهنم نار حرام اكي سديس باق اسمو فرمو ترين چشمن پر جهنم نار حرام تم کم کم چھ فرمو گوڑنی چشم یا پر جہنم اک نار چھ حرام سگے سا چشم امساد جوان چھ تنہائی منز بہت جوان کور چھ تنہائی منز بہت بزرگ چھ تنہائی منز بہت بزرگ خاتون چھ تنہائی منز بہت پت گوز دلس پر رمسود خوف مسلط رمسود آخرت پہ اس یاد رمسود جلال پہ اس یاد رب سند خوف گوز دلس پر تاری پت فرمو نبی صحبو امس گو چشمو کین اوش چالو اوش گوز جاری کم سن خوف سید فرمو یوتو امس اوش وات فرمو صحبہ یمن چشمن پر جہنم اقنار حرام کرن پروردگار کیس ود ود چھو نہ کر ودن چھو پروردگار سٹھا پسند ودن گس رب الجلال مت کر فرمو دویم چشم یت پہ جہنم نار چ حرام فرمو تہ پائے صحابہ سا کس چشم فرموک یس رب سند وت مز اوس کا انسان پت پیوس رب سند وت مز بیدار روزن پت گوس ونندر پت اس دہس ٹھل ٹھل یو فرموک ات چشمی پہ چ جہنم نار حرام ترم چشم فرمو تتھ چشمہ پہ جہنم نار حرام یس چشم بچے تم چیز وچن نش یم چیز ربن کمت حرام تم کیا گئے مطلب جوان گو کوچنگ سینٹر جوان گو کالج جوان گو یونیورسٹی ات پیس غیر محرم کور بت امس کن وچن کیا چھ حرام دلن کورس شوق او وچھ یہ ہچ پری ہش خوبصورت مگر خوف گوس تاری نیر چلس انی اخاف اللہ پت جھکاؤ نظر ما وچھن غیر محرم اس جھکاؤ نہ چشم نبی صلی اللہ علیہ وسلم ات چشم پہ چھ جہنم نار حرام سبحان اللہ ات کن روم زائے قربانی دتن نہ بول ولی چھ وں کے سو یم سنس چشم اس پاک یم سنس چشم پاک گئی شرم و حیا لوگن چشمن مز زنجو یہ وقت کا کتب بنے گا جس کی آنکھ قابو میں نہیں اس کا دل قابو میں نہیں اور جس کا دل قابو میں نہیں اس کا ایمان کبھی نہیں سلب ہو سکتا ہے نبی صاحب کے فرموت یوتا بڑ انامت چشم جھکاوس نبی صاحب اس پتا چشمن ہز بے حیائی چشمن ہز ویرانگی یہ انسان کو بے ایمان بنا دیتا ہے پیر ذوالفقار صاحب نقشبندی دامن برکاتہم تمو چ کتاب مز واقع لکھمت جامع مسجد مصرس مز اوس تو مون ورین جوان اذان دیون کتر وری سوتو وئی وہر کھت اسات اذان دی حیا علی الفلا پتکو کن چھس گردن پھر خور کن یل گردن پھر ایت پیس نظر کول آکس خوبصورت ایت تھی گیس ایمان اس چھل چھان آیستن پھر اللہ کیش نبی صاحب فرمو نظر چی شیطان سنجو تیرو مز آکھ خطرناک تھی امام غزالی صاحب فرماون
نظر کھٹک پیدا کرتی ہے کھٹک سوچ کو بخش سوچ کو وجود دیتی ہے سوچ ارادہ کو جنم دیتی ہے ارادہ شہوت کو مارتا ہے شہوت انسان کو بدکاری میں مبتلا کرتا ہے اور بدکاری انسان کو بے ایمان بنا دیتا ہے جوانس پہ نظر ہم بہت بہت دون دون تم نے سوئے کولی بکر چسک نے کہا تم دوس کام پروائے چھو نیر مینس مویلس ہوا مویلس نش نیر داؤ تم دوس گوبر کینا پروائے میں چھو نکاح کرون کوڑی آز تو پگت مگر میون گوبر اچھی عیسائی بنیک نا عیسائی یہ تھی پڑے نکاح یہ چھو اسلام واحد مذہب یس اخلاص چھو تھاڑا جس جان کس وقت کس مال کس بنیاد اس پر چھپکن باقی ادیان عبادت اللہ تم چھپکن یہ ہے کوئی باپ آرس پر دم نے اس گمرہ عیسائیت کر قبول امیس اس نے شیطان سوار گومت دم نے ٹھیک چھو بکر عیسائیت قبول بنکن کرنی عیسائیت قبول مال دم اس والد گمرہ ہر کئی پڑھیں نکاح بھی کرو کلام کیا ہر کھوت لاشت کس ہر پوائیس پر پھسلیو کھور واپس وہ دلن دلن بنکن گو سروح قبض استغفر اللہ کتے سے بدتر موت مر گیا عیسائیت اس پر گو سروح قبض استغفر اللہ وجہ کیا بنے اس نظر وجہ بنے اس آخ لڑکی کاش امس اس نظر آشا ہو چکے ہوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس پتا یہ چشم نی انسان اس جہنم اس کنت جنت اس کنت فرمو قائمی صحابہ حیات دنیا کے لوکو چشم چکائی جو تیم چیز وچنی نیش تیم چیز رب زلجلال حرام چکر بھی اللہ تعالیٰ آپ کی آنکھوں پر جہنم کی آنکھ کو حرام کر دے گا تی کیا وہ چشم چکاؤی جوان چکال چن انٹرنیٹ اس پر بالی ووڈ تو ہالی ووڈ ایموشنام سیم رنڈی پنی یل وہ ننگے ناچ ایمان کو لٹانے والی وہ گانا بجانے والی رنڈیاں سامنے آگئی یہ چھو اچھر نیٹس پٹ اید گو اس خوف دوری پتر اس نیر دنیا خاف اللہ موبائل کرن بند چشم چکون نبی صاحب فرمو یمن چشمن پر چھو جہنم اگنار حرا یمن کرن روب زائی یمن دیسلا کور بھائی اقصاب صاحب چھو جمس ناو چھو حضرت نظر رضی اللہ عنہ یعنی صحاب صاحب آئیسا کیا فرماؤن سمجھن گیچ ایم ایس یا وچمت نبی صاحب یا ایسا بوزمت رسول یا کرن یعنی صحاب صاحب کا فضیلت کر بیان فضیلت چھنٹے پانوانا خاص کر جنتش فضیلت مغفرتش فضیلت سمجھن گیچ صحاب صاحب یا بیان کر یا ایسا ضرور بوزمت کا سنش رسول یا کرن اکھ صحاب صاحب چھو بزنا چھو حضرت نظر یہ چھو فرماون اگر کار جوان چھو ودن روبی سل جلال سن کھوپ سی پتو تو سوچ فرمو کی من چشمن پر چھو جہنم اگنار حرام پت فرمو یو تو یوت نکے اگر کاش وقت کھوپ پی خدا سی چشمو کین اوش پت پیو اوش امسون بٹس پیٹ امسید رکھن پیٹ فرموک اس چہرے پر بھی جہنم کی آگ حرام کر دیتا ہے اللہ جو تو یوتن کے فرموک اگر کنشوئی چو مجم اگر کنشوئی چو مجلس چاہے کہ اجائش آکھ لکھ لکھ دو لکھ تین لکھ چار لکھ لوگ ہو ایک آدمی ان میں ہو ایک جوان ان میں ہو ایک بزرگ ان میں ہو جس کو اللہ کے خوف سے آنسو گزرے حضرت نظر چو فرماون فرموک ایک اس جوان اس تاکر رب سن خوف سوئی چشموں کی نوشکت روئی فرموک اس سارے مجمع کو اللہ مغفرت کر دیتا ہے تو چھویت اوش پڑیس قومت مگر جوان تو شو ادن آخ اوش نی اس جنتس کن بی آخ اوش کن نی بلال حبشن تو ہور اوش ہورن نا نبی سن جدائی مس یہ نبی صاحب اس انتقال کو بلان دب اب میں مدینہ میں نہیں رہ سکتا کراک دیون دیون ودن ودن اوش ورک نہ برداشت میں گوک نبی صاحب جدوئی گئی بدل ملکس بدل شہرس پتو اس نبی صاحب خواب فرمیز بلال من گئی مجھتی سون کن دی جا نظرہ
راتھ کتھے گونن اونٹس پر سامان سفر کرن روان دوا ویت مدینہ تچش کرکنی ریت لکن ہیا بلال ہا کیس تمن پیو نبی صاحب نے تیم وقت اج تیم اذان یاد یم تیم گونجت تڑپے بلال سن بلال بلائی لگوئے آج دیکھنا آزان اشی ہم نبی صاحب سو سین اشی وی دل پھٹنس بلال مونک ہیا نا بنا حق دیت یم سات با اشہد ان محمد رسول اللہ وسوس پڑھن مے اوس کائنات سردار بہت کنے آسن آج دا پڑھ بہ مگر نبی نہیں ہوگا بنا حق اذان پڑھ مے چن تیم کوٹ مے چن زحمت کی صاحب سبونی دا حضرت حسن تو حسین اس فرما گیا بلائے لگو بلال چومت یمائن سون کے تو یہ ونی ہوس دپس اس اس بوزا نانا جان سن اذان وقت اس دی تر اذان دی حضرت حسن تو حسین اس لگتی اوئے بلال حبشی اس نش فرما انکل جی اس تو بوزا اذان سوینس نانا جان سن دورس مس کو اذان اس گسن سائن خاطر بلال حبشی ر نالمت نہ بھایا بلائے لگو ایمان آپ کے خاندان کی وجہ سے ملا ہے بلال کو عزت مقام مرتبہ نبی کے صدقے ملا ہے آپ کے گھر سے ملا ہے آپ کی خیرات ہے آپ کا صدقہ ہے بلائے لگو ولو بدم آسان بلال چپڑن اشہد ان محمد رسول اللہ یادو ارود اس نبی صاحب چھنی ایک تھا بلال اندیس اچانک نظر اشہد ان محمد رسول اللہ ایتما چھو نبی صاحب ایتنی گے بھی ہو اور چہارم صحابہ کی چیخیں نکل گئی صحابہ کی چیخیں نکل گئی تموز دلس مز نبی بسومت تموز دلس مز خدا بسومت بلال حبشین تو ہور اوش مگر سو اوش تم کر سو کامیاب جوان تو چہارن اوش کت پیٹ راتس انٹرنیٹ آسن وچھن یم تو چھ بیداری کر گور محرم سے تھے غلط تعلقات پانچن ورین شین ورین یشنا پھیار یشنا عشقی پھیار اچھنا بنیادی پھیار اچھو وادن کنی نت کنی ساتھ چھنا اتما چھو پائے یما چھو کنکریٹ محبت یو چھو پھیار یو چھو زلت یو چھو رسواہی یہ چھ تباہی اس انسان سن مائنڈ تباہ کرت اس انسان سن ذہن تباہ کرت اس انسان سن رات تباہ کرت انسان سن نندر تباہ کرت انسان سن مال تباہ کرت انسان سن سکون تباہ کرت اور جنتچ وات راو رائز جہنم کھائیس کلس کہ اس بدکاری چھ انسان تباہی مچاوان جوان تچ وادن تو وہ کنیکشن جوڑی شہر ورین شیب چھنا جدائی گا سی محبت کر سکتے ہو تو خدا سے کرو فراز ان مٹی کے کھلونوں سے کبھی وفا یا بدل لڑکس نیت یا بدل کوئی نیت بس ون چاسن وعدن تو پچھی ون ونی لکو نی کیا پاتھو چھارن مولی سب نی مائے مولی سب مائے من تکیا ہوئی جی پا میں نحاز میں رات کنی نہ دو کن کیجو تاز یت کڑ گو میں چکر خبر کنی جوان ہون کالو پاگا مولی صاحب ون حس کرو توبہ تمن کا چاسن خوف خدا گومت تم ویس وعدہ کر مت قران اس پر حلمس کتا اس تمی یہ گو قران زن چھ گری کتاب تم چھ یوت جین گے ساتھ مریں گے ساتھ یو گو نیور پڑھنے راتس پہ نیو چونڈ گڑ کیا نیو کیا نیو چونڈ گڑ تائت لگی سوے ریت جوڑا یہ توڑا ہم زوم چھوڑ سوچس کرن فون وے کرتا ناوا مینس بچس قران اس نہ حلمس کتھ می اہن یہ کرنا خود کشی بھی کیا کرنی ہے چھس تم کھو دو سوز بہتر کاش او چوس نہ از ہارن کاش نار ہن بروٹ کی ہورا حساب کو کاش بیدار حساب گومت رب سے دیشن یو تعلق تھو یم چ رات اس چٹ نہیں ویٹنگ تو چیٹنگ کاش ایک لٹ روب چھن ساڑن ساری گھنٹہ ہائے افسوس کاش تو کھفتنس نہ اورا کس پڑ جنتش واتس کاش چھ ایکس روز ایکس گھنٹس روبس بٹکن گسو ونندر بہاو ہائی چھ آپ دیکھ دے رب زل جلال آپ سے کتنا عشق کرتا
الله الله ہے اکوئی محبت کرو کامیاب سو گو ربی ذل جلال صلی اللہ علیہ وسلم سو گو نبی اکرم صلی اللہ علیہ وسلم محبت کاتھو مکرس محبت اس مکرس عشقس لگ مک پاتا ہائے افسوس جوان یہ چاہے حرس یہ چاہے نفس دوک یہ چاہے حوص رومشی آسر پریارن ہو بکر محبت رومشی آسر کرک دیون یا ایوہ الانسان یا انسانو ما غرک بی ربی کل کریم تو ای کم چیزن کریم یا کریم رب سجدور ہیا ویلو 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 ففرو الاللہ ہم تما علم کرم ہے کوئی سائل ہی نہیں رب چا اثر کرا کہ جوان جوانن جوانو ہیا مو گچ شراب اس مو تھئی دل میں شراب عشق مو تھئی کوڑی عشق مو تھئی دنیا کی عشق مو وجو دنیا کی ذات اس پٹ مو وجو کوڑن ہن دوخ بازی مس مو وجو شراب ملن نہ ملن اس پٹ ہا مو وجو دنیا اس مس ولو ودو میں بیت کر بہا ہو بک اس قدر دان کر ففروا الى الله رب چاسن کرک دیون شوئن نقش کھینچن ہم تو ما علم کرم ہے کوئی سائل ہی نہیں ہم راہ دکھلاویں کسے کوئی راہ روی منزل ہی نہیں رب آسن کرک دیون ہم تو ما علم کرم ہے بکرہ کرم دستگیری کوئی سائل ہی نہیں مگر کانہ چھ مسجد نیو نہیں کانہ چھ جے نمازن پہ کھس نہیں کانہ چھ معافی مانگ نہیں بکر ہاس معاف کانہ چھ توبہ استغفار کر ہم راہ دکھلاوے کسے روب دبن ہتا بکسا وات جنت بکسا مغفرت وات بکسا وات پنن کش کوئی راہ روی منزل نہیں کانہ چھ چھاڑ نہیں کیس کانہ چھ پنن منزل چھاڑ یمو چھنا پنن منزل بنو مت شراب یمو چھنا پنن منزل بنو مت غار محرم نہ داستان لیلا مجنون کی کہانیا یمو چھنا پنن منزل بنو مت انٹرنیٹ ایمی اوس شاعر ون جوانو چون منزل نہ چھن شراب چون منزل نہ چھن بنے وازی چون منزل نہ چھن غار محرم نہ داستان منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر جوانا منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر اگر شراب ملے ہوئی نا مل جائے تجھ کو دریا اگر شراب ملے ہوئی دیکھ لا تو سمندر تلاش کر جنتس مو سے شراب دہورا پھر اس انتظار کر جوانا مل جائے تجھ کو دریا اگر غور محرم کوڑ پہ ہی بٹھ یہ نہ اتنی ایمان ترایا نہ نہ مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر ایتھن بچاؤ ایمان بگ بروٹ کن جنتس مجھے ہور مرحبا کر جنتس مجھے ہور استقبالس جوانا اگر دنیا کو محبت ملے ہوئی مل جائے تجھ کو دریا تو دنیا کس محبت اس لا بگ بروٹ کن جنتس مجھے استقبالس محمد رسول اللہ سکری مرحبا جنتس مجھے استقبال اس حضرت حسین ابو بکر صدیق عمر فاروق عثمان کھنی علی المرتضی رضوان اللہ تعالی علیہ مجمعین رب سنز منزل رٹو رب سنز وقت رٹو رب اس بس کن بنی ودن ویل خوش خدا بسائیو دلن مز رب چو بندن سی محبت کرن رب سنز قدر دنی مکریو زائی مطرائیو غفلت جنندر کتابن منز پر میں واقع آک ات واقع اس پر ٹھیکن بک قسم کرت کی کیا اس ایتھنٹک ٹھیک ہے کیا اسیت نہیں کیا اسیت پکرن قسم مگر رب سن محبت جلب چھت مز میل اس نے کرم بیان یہ جو حضرت پیر صوبہ تومت کتابن منز اک جوان اس ستھن ورین پنس بتس کرن آلو یا سنم یا سنم یا سنم بتس کیا ون سنم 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 ستھن ورین رود آلو کرن ستھن ورین آوس نو بت پیٹھ آواز واپس کنہ مز کتی آواز امس پہ اچانک نندر نندر ٹھل آیس یل نندر ٹھل یون نندر ٹھل مز چھنا اور یور تسل مز نیرت
يم چھنا آسن يم دارس گا وائلن گسمون چاسن بچو قران پڑھن يا كنا بدو يا كنا استني يا كنا بدو يا كنا بدل نندر چھن گيم دگن يا كنا بدو ما كنا استني يا يم جوان چ آسن منز کر ساينس سيا كيميكال چينج فيزيكال چينج من چاسن گن كيميكال چينج كيميكال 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 كوكر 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 چنا ڈیموکریسی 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 یل سن نندر ٹھول یوان اچ زمان پھسل یہ جوانو ستھن ورین کرن آلو بوتس یا سنم یا سنم یا سنم امس آئی نندر ٹھول امس سن نیرد یا سمد ربن فرموس لبیک یا عبدی مینی بندہ روب چو حیزر فرماو فرشتو کر آلو یا اللہ یا زو سی بیداری مس ستھن ورین بوتس کرن آلو الو بو تو لوستو من نایم مبارک دی تو کور و سالو ربن فاطم اگر نہ بیت کرا سالو ساتن ورن کور نہ مز بوتا سالو تم کور سو واپس جواب اگر نہ من بیت از جواب دمس بوتا است می رب اس مس فرق کیا مس رب سو محبت چاسن جوان پران رب شاسن کرک دیون جوانو ہم تو ماہل بکرم ہے کوئی سائل ہی نہیں بس ساسر پیار روب آسن جوانو ولی یور مگر چھ دنیا اس مز دبا مگر چھ یمن جوانن دبا روب چھ بندن سے محبت روب چھ یسن جہنم مز زال نبی اکرم صلی اللہ علیہ وسلم جوانن سے محبت تہ موش یسن مین جوان کے گسن جہنم مز امی چھ اس روب کرک دیون ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں ہم راہ دکھلاوے کسے کوئی راہ روی منزل ہی نہیں ها اش ودو يلز دل گچن بيدار اس لئے چھ محنت ضرورت دلن ست دلن پٹ کاریں اور دلن پٹ گش محنت اہل دل کے پاس یم اہل دل آشن یا تشمنن چھ تزکیا دل اسمز گش مزمز اللہ اللہ کا دل اسمز الکوب آشن وچو سا انسانی شنہ